سوچ منجمد رہینگو، نما کاریم بھی منجمد رہینگو۔ انت سے کہ جنگ کرو۔ جھالاوان نا سرزمین نا عظیم ءُ تاریخ اسے۔ اینو اگر دانا تاریخ حضرت امیر معاویہ نا زمانہ غان ہُرن تو توران، جھالاوان، قلات دا حلوائی ءِ۔ ای لکھاٹ کہ بھئی دا حلوائی نا اسٹ تو پن دادے کہ بھئی دا ملک چپ، ملک چپ دا کرے حلوا اس زی آ ترفنہ، اونا دا افک وجہ۔ کنا ہرا کہ کنا جند ئنا سوچ ءِ او دادے کہ داڑے اسہ اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم صحابی ئے بسنے، 4000 بندغ اوڑتون مسنو، دا حلوائی نا دامن آ اوڑ کرے، ہنداڑے پڑاؤ بٹینو اور ہنداڑے خضدار آ بسنو، حملہ کرینو یا خضدار ئے فتح کرینو۔ اودے شام ئنا، سہب ئنا ہرفے کہ بھئی دا مخلوق ئے ارغ تو نن تینہ، استو خاخر ئس انتئے لگاکہ داڑے۔ دا ای پاپہ علامہ بلاوزئی لکھانے، دا واقعہ نو خوانبو، دے لکھانے تہ، دا ننا براہوئی رجسٹرار عبدالرحمن، ڈاکٹر عبدالرحمن براہوئی لکھانے کہ اودے پانے کہ بھئی دا ہرفے کہ بھئی داڑے انتئے خاخر لگانے، ارغ تو نن مخلوق ئے تینہ۔ گڑا اودے پاننگا کہ استو اسہ نیاڑی نا ولادت مسنے چنا سے نا، او کرے اودے، چونکہ ننا بھی ارے رسم ٹی کہ او نیاڑی حلوا ایترہ، ہنینو گڑاس تیرہ، تو اوڑکہ حبیث حلوا جوڑ کننگانے۔ حبیث ہمو حلوا ءِ پارہ کہ ہراٹی بادام مرے، ہراٹی پستہ مرے، سی ٹی جوڑ مرے۔ تو او پارے کہ بھئی، اینو آن پد مسہ دے اسکا سہب شام ارغ آن پد کرے حلوا ایتو پورا لشکر 4000 بندغ۔ تو دا تاریخ ءِ، دا تاریخ ءِ کہ داڑے حضرت سنان بن سلمہ بسنے رضی اللہ تعالیٰ عنہ وارضا۔ اور دا حقیقت انتئے نو براہوئی تسلیم کپسہ کہ براہوئی تحریک نا ابتدا کہ مکتبہ درخانی ءِ و عالم آتا ءِ۔ اسٹ پارے نا کہ خواجہ براہوئی تاریخ نا بنا یا ابتدا ءِ کرینے، بالکل اونا بھاز بھلو کردار ءِ، لیکن براہوئی تاریخ نا اور کردار نا بنا مکتبہ درخانی اور مکتبہ درخانی تینا زمانہ ٹی برطانیہ نا خلاف کل آن بھلا چھاونی ئس۔ مولانا عبدالحی درخانی۔ تو حقیقت آ دا ببو، تنقید ءِ برداشت کبو۔ براہوئی صرف شاعری نا ٹائم ٹھیک ہے، نن واہ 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 کہ شاہ واہ، شاہ واہ واہ، شاہ واہ، فلانی جوان پارے۔ نہ، براہوئی اسہ فکر اسے، اسہ سوچ اسے، اسہ تاریخ اسے، ہرا کرے 9000 سال نا زی آ کرے محیط ءِ۔ براہوئی کرے اسہ قوم اسے کہ ہرانا مطابقت اللہ نا رسول تو سنت ارے، 90% پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تو براہوئی نا تہذیب ءِ۔ اور اگر نی خواہسہ کہ نا زبان ترقی کے تو اینو ہمو سوچ ءِ اپنائفو۔ نی جنگ تو کننگ کپیسہ برطانیہ نا، انگریز نا سامراج نا خلاف، کم از کم دا بھی تو جنگ اسے کہ اونا تہذیب ءِ ٹھوکر فتک۔ نی اگر نورا مینگل نا، میر محمد مینگل نا، نواب خان محمد زرکزئی نا کرے روح ءِ خوش کننگ خواہسہ، اینو لفاظی میر نور محمد مینگل نا۔ اونا روح ءِ خوش کننگ نا اسہ اگر مننگ کیک کہ ہمو تہذیب نا خلاف 40 سال یا 30 سال او جنگ کرے، چھاپہ مار مشکلات اٹ جنگ کرے، اونا تہذیب ءِ کم از کم ٹھوکر تو خلک۔ نا دلدادا تہذیب ہمودے، نا ہیت ہمودے۔ نی دائسکا بھی ہمو زبان اٹ ہیت کیس، ہمو تہذیب ہیت کیس، نا۔ دا بلکہ کل احساس کمتری ءُ۔ ہندا احساس کمتری نا وجہ غان ننے یونیسکو آن کرے کوئی خطرہ افک۔ ننے کرے برطانیہ آن خطرہ اف، ننے ای واضح طور پر پنجاب آن خطرہ اف، ننے ننا جند ئنا سوچ آن خطرہ ءِ۔ اگر پنچ بندغ ہندنو مریر کہ ہرا مکمل براہوئی مریر، اور عرض کہ ننا شک آن شبہات آن نن تولوک آ دے براہوئی پائک۔ اسٹ اریر براہوئی۔ نی 50 سال مالو ہنک تمام براہوئی تا دستار مسر، اوفتا دستار نا اسہ شیپ اس مسر۔ نن تو براہوئی افن، نن گڑا انتئے یونیسکو آن گلہ کینہ؟ انتئے نن پنجاب آن گلہ کینہ؟ انتئے نن کہ امریکہ آن گلہ؟ نن تینا براہوئی افن۔ اسلام دا پائک کہ قوم آک ہر ٹائم ہمو ٹائم آ ترقی کیرہ، اسہ خوددار مریرہ، خوددار۔ رند اٹ ہنوکا بندغ قوم ءِ پارہ غلام۔ غلام دنیا نا تہٹی کبھی ترقی کپک۔ اور کل آن بدترین آ غلام کرے سوچ ئنا غلامی ءِ، ہراتم نا سوچ غلام مس، نی غلام اس۔ بھئی، ای براہوئی اس ہوتے ہوئے انتئے پروفیسرز مننگ کپرہ؟ براہوئی اس ہوتے ہوئے انتئے لیکچررز مننگ کپرہ؟ بھئی، دا سوچ ءِ دیر شاغانے کنا دماغ ٹی۔ تو عزیز دوستاک، باید